چھوڑیندے ہیں۔ زندگی تنگ تھی ویندی ہے جیڑھا اللہ تعالیٰ کوں بھلا ݙیوے۔ ساݙیاں زندگیاں دے وچ سکون، چین کیوں کائنی؟ کیونکہ اساں اللہ کوں بھلا ݙتے۔ جیڑھا کم کیتے سے، اپݨی مرضی دا کیتے سے، اللہ دی رضا دی خاطر کوئی کم نہیں کیتا۔ گناہ کریندے دل نہیں ݙردا، اور فرض چھٹ ونڄے دل نہیں ݙردا، کہیں دا حق مریندے ہوئے دل نہیں ݙردا کہ ہک ݙیہاڑ او ݙیہاڑ وی آوݨی ہے کہ ساݙے اتے موت طاری تھیوݨے اور اساں ایں دنیا توں چلے ہی ونڄݨے، لیکن وت وی ساکوں خیال نہیں آندا۔ اساں سمجھیندے ہیں بڑی پرے منزل ہے۔ اللہ دا قرآن آہدے، 1400 سال پہلے قرآن لتھا ہویا، اقتربت الساعة، قیامت تاں آئی کھڑی ہے۔ اور اقترب للناس حسابهم، اے لوگاں دے حساب دی ݙیہاڑ تاں آ ڳئی ہے، انہاں کوں پتہ کوئی نہیں کیویں آ ڳئی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ ہک قبر تے روندے ٻیٹھن تے آپ دی ݙاڑھی مبارک تر تھی ڳئی ہے، اتنے رنن آپ، آپ دی ݙاڑھی مبارک تر تھی ڳئی ہے۔ لوگاں پچھا، حضرت تساں ݙاڑھی مبارک تر کیتی ٻیٹھے وے، روندے ٻیٹھے وے، ایں قبر دے اتے ٻہہ کے روندے ٻیٹھے وے؟ آپ نے فرمایا، میں قبر کوں ݙیکھ کے روندا ٻیٹھاں کہ لجپال کریم فرمائے، بندے دی ایہا ڈھیری جنت وی ہے تے ایہا جہنم وی ہے۔ اساں سوچیندے ٻیٹھے اڳاں ڈھڳ سارے فیصلے تھی ونڄن، بھئی اڳاں نہیں، اڳاں فیصلہ نہیں ہے، اور بلکہ فیصلے اتھائیں تھیوݨن۔ ایہا ڈھیری جیڑھی ہے، اگر ایں ڈھیری دے وچ چنڳے عمل گھن کے ویسوں، تاں جیویں ݙیہاڑ اچ کتنی دفعہ قبر بندے کوں یاد کریندی ہے۔ حدیث پاک دے وچ آندے، بندے کوں قبر یاد کریندی ہے پتہ نہیں کتنی دفعہ، لیکن کہیں ویلے بندے وی اپݨی مٹی کوں یاد کیتے کہ میں وی کہیں جا تے ونڄݨے۔ ساݙا ٹھکاݨا پتہ کائنی نا، اساں مرݨے، پتہ نہیں کیڑھی جا تے ساکوں قبر آندی ہے۔ بندے ڳولیندے ودے ہوندن بھئی میں فلاݨے قبرستان اچ دفنیساں، ٻیا آہدے میں فلاݨے، بندے کوں پتہ کوئی نہیں بھئی کیڑھی جا تے۔ لیکن ڳالھ اے ہے کہ او جیڑھی ڈھیری ہے، پتہ نہیں نصیب تھیندی ہے یا نہیں تھیندی، مٹی کوں پتہ ہے فلاݨا بندہ میݙے پیٹ اچ آسی، تے بندے کوں پتہ کائنی کیڑھی جا تے میں ونڄݨے۔ او مٹی دی ڈھیری اتنی وفادار ہے، بندے کوں آوازاں ݙیندی ہے تے آہدی ہے، بندہ کے کریندا ودے، میݙے واسطے وی کجھ کمائی، بلکہ آوازاں ݙیندی ہے، آسیں نا، میں ہکلی ہاں، میݙے نال کوئی کوئی نہیں وی۔ متاں سمجھیں کوئی سنگت گھن کے آسیں، کوئی ساتھی گھن کے آسیں، میں کلی ہاں۔ اور میں وٹھواں تے نانگاں دی جا ہاں، اندھاری ہے میݙے کول، کوئی چراغ اپݨا گھن کے ضرور آویں۔ کوئی چراغ اپݨا ٻالݨ واسطے روشنی ضرور گھن کے آویں، میݙے کول چراغ کوئی نہیں وی۔ اور چنڳا بندہ لڳا ونڄے تاں قبر اپݨا ٹھکاݨا ایجھاں عطا کریندی ہے، تاں اوندا تلے وچھوݨا وی اللہ تعالیٰ جنت دا عطا کر چھوڑیندے، اوڑھنا وی اوندا جنت دا بݨ چھوڑیندے۔ حتیٰ کہ حدیث پاک دے وچ آندے، نیک بندہ قبر وچ اگر لڳا ونڄے تاں اللہ تعالیٰ فرشتیاں کوں حکم ݙیندے، اے میݙا نیک بندہ ہنے، ایندی کھڑکی جنت والے پاسے کھلائے تے جنت دی خوشبو ایندو آوݨ ݙیوائے۔ اگر بدکار ہووے، کافر منافق مرے دنیا تے، تاں اوندی واسطے جہنم دے طرفوں کھڑکی کھل ویندی ہے اور اس کوں آکھا ویندا رہندے بھئی اے تیݙا ٹھکاݨا ہے، سامݨے اوکوں ݙسدا پیا ہوندے۔ اس ڳالھوں بندے کوں اپݨے آخرت دی فکر کرݨی چاہیدی ہے۔ کوئی پتہ کائنی کس ٹائم بندہ ایں دنیا توں لڳا ویسی۔